السلام عملنا فيديونا كابس مرا ايربورت مع زلو حد شابريتا رعات بلصقنا لعلو سبا سلطان حوحاتن وتادرو ازستن بتماساسال نايفان نخلت العلوت ازستي تمالنا بكتماس مرا خمزة مروحو كنا زست سميع يركبالهم ናይ ኤርትራ ታንክታትን ከበድቲ መዳፍዕን ኣብ ደቡብ ትግራይ ናብ ግንባር ራያ ገጾም ከም ዝተሰጋገሩ ሓቢሮም ክብሉ ኤርትራ ክሳብ 2000 ኪሎ ሜትር ክውንጨፍ ዝኽእል ሚሳይላት ኣብ ኢዳ የትያም ዓጢቓም ትርከብ ከም ዘላ ዜናን ጸብጻባትን ይዘርግሑ أزيوم كالوسن حدش نوانون حبريتات تلو بحد غينا عن ريم أقسام ودات أزوجي حبيركم نصنحو سنين كتتال أشوف توتالتي بتقدم حبريتان عن جمر كلنا مالتي أبز الزباوي أبزح الساعات كم جفلتهم كبير زبهر سقات فتير يزركب زلو مهنيات وعمل حد هاجرات بينات كم تنرو يزلنا سفرة لي مكررات يوم زركب زلو سكيب زعباز قد دايزي حد حبريتات تندوت يوم زركب زلو وصلنا نسمعيو ኤርትራ ኣብዚ ከባቢና ከቢድ ዝኾነ ኩነታት የጋጥም ስለ ዘሎ ንኤርትራ ተሓልየላ ትኾንካ ኣብዚያ ዋንዚያ ኣብ ሓድነት ኤርትራውያን ላግሲ ክንጅምር የብልካ መንግስቲ ኤርትራ ፍተው ኣብዚ ዋንዚ ከቢድ ኩነታት ያብቀርና ፊካ ዘሎ ንሕና ኣብ ፅቡቅ ኩነታት ኣለና ስለዚ we don't have to እንታይ ብለኩም ፀኒ ዶክተር ሳምሶን ኤርትራ ፀገም ኣለዋ ግን ካብኡ ዝገድድ ግን ኣሎ ካብዚ ዝኸፍ እንታይ ከመፀና ንበሊና በቋራይ ዘረባ ግን ከም ይኮነ ካብኡ ዝገድድ ክመፀና ኸሊና ኤርትራ ፍላይ ሓድና بجوزهم كم نتحررت قبرنا خليه عبدتن لنا نحوارو كم حجر كم زي نقوم كقبرنا خليه حجر اللاتنا بانديرا لنا تاريخ لنا نغزل على لنا بزود اللي تاتنا أي بس عنينا لنا قد أنتوا واحدة حجرنا حزنا لنا تقولي لنا زلوا كسينا هم بس حنا خلينا حجرنا قد حليفنا كنبي بلنا حدنتنا كنربش بلنا تزود لنا رما بهانات من قدي نتحجر كحرجة خيتها نزبقها بحرجة خيتها كتقبروا لهم كتجوزوا تخليها طالما يكون دقفاي حدنا تيرتراويان تقدس كايتبا حدنا زلو وزبي نخلت بدهوتاتك صغري يخل حدنا تلي بالكاغن حدا صرغيا هنس حدا دما نتزهاد استهانس صرغيا بدوزر غير يرقص because ابهلخ حتتكا زيرو سام جيم سلا تصاوت كسارا يزبزح اسكي بزعبا زغدايت حايزر مالتي كان فلت ابزع ساعات بكلت ممقاليان رزلنا حزينا ابنتا بتግራይ مالتي حدا حيلي دغفت حدا حيلي خامس تግራይ تقارن خوين يسرح زركب هابير فرم بلك اقوم تمثل عينت رايتات يوم زلو اسكي ابز غداي زي ابزلو كنزات سنتاي مسل زلو اصلان رايو ركب حزب تግራይን حزب ኤርትራን ቀደም ሕዚ ኣብ ዘይ ንቡር ኢና ጸኒሕና ኢሉ እዩ ዝገልጻ ስለዚ ዛቃልሳ ስለዝፈቱ ኣይ ናብ ንቡር ክንምለስ ኢና ንብል ዘለናና ኤርትራዊ ኮይኑ ኤርትራ ክትጠፍእ እንይዋ ትግራይ ምስ አብይ አሕመድ ወጊና ኤርትራ ክትጥፋን እዋ ዝብልንዮ በኻሊ ወገን ድማ ኸቡ ኣብ ተጋሩቡን ኮይኖም ንትሕዚ ጀሚርናዮ ዘለና ናይ ሰላም ርክብ ናይ ፍቅሪ ርክብ ደስ ልብል ነገር ከም ሰይጣናዊ ርክብ ገይሮም ዝሓስብዎን እዋ ብጣዕሚ ዝገርመኒ ንምንታይ ተልካዮም ብቁዕ ዝኾነ መልሲ የብሎምን በቃ ወይ ቲፒኤልኤፍ ዘለዎም ጽልኢት ብቻ እዩ ኸውን ዝኽእል ቲፒኤልኤፍ ፓርቲ እዩ قدم حزب تግራይ በቃ ድሕሪ ህዝብ ትግራይ ዝፈጠሩ ፓርቲዩ ቅድመ ሕወሓት ቅድመ ሕወሓትን ቅድመ ሕዚ ዘሎ መንግስቲ ኤርትራን ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ነይሮም እዮም ድሕሪ ሕወሓት እውን ክቕጽል እዩ ማለት እዩ ህዝቢ እዩ ቲፒኤልኤፍ ሕዚ ዝመጸት ያ ተረዲኻንዶ ግን ነገር ግን ነታ ፓርቲ ዘለዎም ጽልኢት ዝተልዓለ ይመስለኒ እትርክብ ናይ ፓርቲ ኣይኮነን ናይ ህዝብታት ትርክብ እዩ ካሊ ዓይነት ገጽታ ክህብዎ ንርኢናና እዚ ብኸመይ ትገልጾ ኣነ ብጣዕሚ ስለዝገርመኒ እዩ ሰይጣን ክበሃል ዝድንግጽ ሰይጣን ክበሃል ዝናደ አይ ሚን ሰላም ክበሃል ዝናደድ ሰላም ክበሃል ዝሐርቅ ሰይጣን ብቻ እዩ እና ና ሰይጣን ገጽ ባህሪዮም ዝላበሱን ዘለው ሓደ ግዜ ማለት ከመይ ትሪዮ ኣብቲ ዝሓለፈ ኩናት ዳርጋ ብዙሓት ኣብዚ ትብልዮ ዘለኺ ኣይተዕወቱ ንብሉ ነይሮም ሓደዛት ገብሩ ነይሮም ካልእ ገብሩ ነይሮም እዚኣ ክዕቅቡ ኣይነ እቲ ከም ጭርሖ ትግራይ ትዕወት ኤርትራ ትዕወት ኢትዮጵያ ትዕወት ገለ እዚ እዋናዊ ፈኻራ እዩ ማለት ግን ዝገብርዋ ዝነበሩ መብዛሕትኦም ዘውኩም ዝብሉ ዘለው ትማሊ ምስ ጎድኒ ህዝቢ ትግራይ ኣለና ዝብሉ ዝነበሩ እንዲ ክዕቅቡ ኣይነይሩ ምክንያቱ ኤርትራውያን እንድሕር ኮይኖም ንሕና ህዝቢ ትግራይ ተወፂዑ እሞ ክንሕጉዘ ኢና ኢሎም ይሕግዙ እንተደኣ ነይሮም ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ከዓ ሰላም ተባሂሉ ዓደዳ ስውዒሉ ክበሃል ከሎ ዓሸራ ኣለና ክብሉ እዩ ነይርዎ ብልክዕ ከዓ ከም ዓሸራ ከም ክብርን ሓስበት ነይራታ ዝገበርዎ ቁም ነገር ማለት ምክንያቱ ድሕሪ ደኣ ንህዝቢ ንሲቪል ህዝቢ ሓገዝ ገይረ ደገፍ ገይረ ትብል ኮይንካ ሞት ህዝቢ ስታደይ ትብላ ምስ ሕዋተይ ትብሎ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ኤርትራ ኣብ ዓደዳ ስውዒለ ንበል
سلام كوينو ندحر تباهيلو أزدليا زياء يخبلون يروه أزياء يمكن نخصن يروه كبر محلهم جين تي زنبرسي علام أس سلام أي نبرن مال زنبرة زربات زنبرة نحنا أقول نقوم علىنا زنبرسي نسلام أي نبرن مالتي تجنزبك ترهيس كازم تخايو حاجة زجبر كايو وساعتي الكاز زجبر كاس كحجوسة كاين يروه بقى تعريقهم حزب إيران حزب تجرين كاكوينات تعليم الله ونا قدام متسمع الله تبلا خلها أنا ندي جميرة جميرة صمدوك بالكل تصمدوك أنا جميرة أبتجي شجرة أبتجي خوينات أنا كوي خمزن يقبرني أنا نعي أيتنقولون كتب لي زلا كمان أنا أتو تردي إنه لا صباح سلام كزخون زخوينات زخن لا نام نور كم نمت كاب نور كم نوت أسي تردي إنه لا يتاخد كموجودي إزقبهم نير قال نو ناب دكتور أبو خيدم ناب أبو خيدم نو هنا تقصل له حجي نتجراي زو صدام عن توحون نتجراي زي كونسي صلات متفق إيرتراون صلات متفق حزبون كم حزب مالي حجي هو إيرترا هو بتخكل أنا ونكم يزبل تحازيلهم ناب إيرترا نمتاو تحازيلهم تي بفلا كل زي زبلانة جرني هو تي دي إف أب دبر برهان سجنا من مليسو نسراويتون نهزبون زنا وزيناتات بعلو يزرقحلو من رغبيتات نايترعاد إيرترا كساب كل 9 كيلومتر كونجر زخل ميسايلات أبيدا يتيام عتيقان تركب كنزلا زينات تتاباتن يزرقحلو إيرترا إذا سرعات ناي روسيا زقنا ميسايلات بمنجدي بيلارسن أذربيجانن أبدز حلفة كنيات كنز تركبتو إذا أتورات ببحر بيلو بودب باتعن عسبن كنزاتو يوم أبدز تتاباتهم قريت منطقي سومون زركب زلو بالتقنان مراخبتاتون وتهدروين أزلتون زحلفة 3 عامتات أبلع ليربران ورباب تهدراتن بدونات النفر كيناتن كينات كنكايدينا اتزكايد كينات معالتات زيكونات ساعاتاتن دقائق نزوسد موبال كفر هرحو ترايم نيروم حجخا بقمتالو إيرترا ناب كل التقراي تانكتاتن مدافعات نيتيا إيرترا كساب كل تيشحزو انشف ميسايلات أب إيدا يتيا بموبال بفرعي شعورتن كندا عين الزيناتات يترتب الله شعبيا أب إيدو زلو أب إيدو الله أمر رغبتات منتا إزلني إتلني له تزاريبو زفلت أيقونان نتزدليو أبتزدليو وان بموتايو أقداس السرحيتاتو زفتم مراخبتات نايبل تقنا زرقي حمو زركب زلو كنزعينت أشاقال زيناتات ممليسو نمورال سراويتون هزبون زدهخ جدن أشي إذا عبرت هذا مالتي أبز خلتها مع توش تندى سمعت أن هي مالتي إيرترا خمس عينات مسارات عتيقة الظلمات سفر لي عبرت تاسوس مع رامي لأنه وتصني هميم أبز ساعات من بتوسخي بزعبة زودة إذا حدش عبرت وتقله كي أمودات عن سمعينا بزلو مالت سمي زركب زلو أمونغو حوحاتن إيرتران زغلقل زلو نايتصمدو أسلالفا ناوتها دراو متحبار إمعبلالو بزبل حديث سكفتاتات من اللو زغلتو تنتنت بوليتيكا زبانا ناي إيرترا تنكتاتن كبتي مدافعن أبدوب تقراي ناب جنبار رايا قدسهم كم سساقاقرو حبيرهم كبلو أنصار سلامي قسوس من اللهم تقليتهم زيا بوليتيكاوي كنتات كرنا أفريكان دوب أفريكان توكيرو زنتف غازتينيا مارتين بلاوز زغربت سبتساب كم منشتات هزبوين مراخبي بزوحان إيرترا زوتسو زبالهم سبتسابات تمالي أب عمد تاتو أبزس فراحان كتسو قليتهم زي زبزح اوان أنصار إيرترا زعلو ممجلسيتات زوتسو غازتينيا أبزوتسو سبتسابو تتغرمين أبدوب تقراي كوابر ياقصو أبزركب جنبار أنفت كخون كم زغليلوز دقاسو وتهدراو مسارحيتات بعد تقرات ماي مخدا بيلو كم استقوع زغليتهم نسواس ايبو فتيات ورات شوعات تنكتات حاموشته زو 23 صار نفرتي نوح رعك الزون جفات صورن كالوت كبرتي مدافع انزت تقاللو خوينو نبقسيو كاب إيرترا يخبل زي وقعوي مجلس أم محلاليفوم زي اتغازتينيا بوغي خمزي ترقاقت زأمنلو تسابتساب أو جنبار ريا علاماتا إنه صغز خير زلو تهدرا وطري أبزر رأي زل أوان ممسوم قليتهم أبزغ ربا أوان أم عرب تقراي أمونغو حيلتات تقراين سراويت فيدرال إثيوبيان كبتي مدافعن مكانا يزد أهوداتن زسات فوق تخير من بار الزكريوم أشوف تطالتي كازمات على نفتنا مودات حبرتنا سوي فلنا مالتي بزلو مالتنا بس مرستفلا لو يقاش آتي ملو ندازباليم زركب زلو زي حبرتا زرما زي محارم ميدا زرارة بخوي مغتسلي زركب زلو زماتي مزبال زلو قياش دما مالتي بعدك في الدروسين كومون مرح تفانو استفلا لو مرار حزركبوا نبي إيرترا مكم زلو حبرتا تتبناها ويم زركب زلو اسكي بز عباز قداي زمالتي وحدش حبرتا نداوس كم زركب زلو قتلنا نسمعيو العلو سبسلطان حوحاتن وتدرا
ኣዘዝትን ብተመሳሳሊ ናይ ፋኖ ክልተ ላዕለዎት ኣዘዝቲ ትማል ናብ ከተማ ኣስመራ ከም ዘምርሑ ክናዘዝ ተሰሚዑ ይርከብ ኣሎ። እዚ ስርዓት ብልጽግና ብመራኸቢታቱን ከምኡውን ብኣፈኛታቱን ኣቢሉ ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ሓበሬታ ናትናኤል መኮንን ዝተባህለ ኣፈኛ ምክልኻል እቲ ሃገር ኣብ ገጽ ፌስቡክ ዘስፈሮ ሓበሬታ እዩ። ካብ ላዕለዎት ኣመራርሓ ናይ ሕወሓት ደብረጽዮን ገብረ ሚካኤል ዘርከብዎም ጀነራል ፍስሓ ማንጁስ ከምኡውን ጀነራል ወዲ መድሂን ክኾኑ ከለዉ ካልኦት 7 ላዕለዎት ወታደራዊ ኣዘዝቲ ናብ ኣስመራ ከም ዘምርሑ ዘመነ ካሴ ከምኡውን ጀነራል ተፈራ ማሙ ካብ ላዕለዎት ኣመራርሓ ፋኖ ናብ ከተማ ኣስመራ ከም ዝኣተዉ ኣብቲ ጽሑፋቱ ገሊጹ ይርከብ ኣሎ። እዚ ኣብ ኣስመራ ይካየዳሎ ዝበሃል ዘሎ ከምዚ ዓይነት ርክባትን ምትእኽኻባትን ኣብ ልዕሊ ኢትዮጵያን ምክልኻል እቲ ሃገርን መጠነ ሰፊሕ መጥቃዕትታት ንምክያድ ዝዓለመ ከም ዝኾነ ናትናኤል መኮንን ድሕሪ ምንዛዝ ሻዕብያ ዝገብሮ ዘሎ ከምዚ ዓይነት ምትእኽኻብ ከጥፍኦ እዩ ክብል እዩ ብፍሉይ ናብ ኤርትራን ሓይልታት ምክልኻል ኤርትራን ክፍክር ተራእዩ ዝርከብ ዘሎ። ብተወሳኺ ኣብ ዝሓለፈ እዋን እውን ኤርትራ እስካብ 3000 ኪሎ ሜትር ዝውንጨፍ ሚሳኤላት ስራሕቲ ናይ ሩስያ ዝኾነ ብመንገዲ ባሕሪ ኣቢላ የእትያ ዝብል ካልእ ዜናታት ዘርጊሖም ነይሮም። እዚ ከዓ ንህዝቦምን ደገፍቶምን ዜናታት ብምስራሕ መመሊሶም ኣብ ፍርሕን ራዕድን ኣውዲቖሞም ይርከቡ። እዚ ኣብ ከተማ ኣስመራ ተኣኻኺቦም ዝበሃሉ ዘለው ላዕለዎት ኣመራርሓ ሕወሓትን ፋኖን ብልጽግና ካብ ፍርሒ ዝነቐለ እምበር ነቲ ተገይሩ ዝበሃል ዘሎ ርክባህ ዝኾነ ይኹን ጭብጥታት ከምኡውን ቪድዮታትን ስእልታትን ከቕርብ ኣይከኣለን። እሺ ከም ሰምዖ ዘለኹም ማለት እዩ ሓበሬታ ዝበዝሎ ማለት እናሰምዐ ዝርከብ ዘሎ ግን ክሳብ ሕዚ ማለት እዩ ብፎቶ ዝተደገፈ ከምኡውን ብምሉእ ሓበሬታ ተሰነደ ምንም ዓይነት ነገር ኣይተራእዩን ዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ጉዳይ እዞም ካብ ክልቲኦም ምንም ዓይነት ዝተወ መልሳት የለን ሓድሽ ነገር ክሳዕ ዝህሉ እሺ መፍትሒ ትኽእልቲ ናይ ሎም ዝነበሩ ሓበሬታት ኣዝዮም ጋለፁ ነይሮም ኣብ ቀጻሊ ብሓድሽ ሓበሬታ ሳዕ እንዳኸበ ሰሰናዩ ፅፅቡቕ ይስማዕና